Sehr gut. Herr Ali. Herr Ali Hassan? Ja, wählen Sie zwischen zwei Zahlen. اتفضل. من كام لكام؟ انت اللي بتقول، انت هتختار. Ja, اتفضل. 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 78. Ja, gut. vielen Dank. Und wenn ich auch jemand frage, طيب لو سألت حد wie alt sind Sie? How old? Wie alt sind Sie? Wie alt sind Sie? Ich bin Jahre alt. Years old. Ich bin 27 Jahre alt. Und Sie, wie alt sind Sie? Herr Abdel Nasser. Herr Abdel Nasser? Hallo? Wie alt sind Sie? Ja, 20. Ich bin 24 Jahre alt. Ja, 24 Jahre alt. Gut, طيب Herr Ibrahim Omar, wie alt sind Sie? Herr Ibrahim, wie alt sind Sie? Ja, Herr Ibrahim, wie alt sind Sie? Herr Karim. Hallo? Herr Karim, wie alt sind Sie? Ich bin 30. 30 Jahre alt. Ich bin 30 Jahre alt. Gut. Herr Eyad, wie alt sind Sie? Dann können wir jetzt mit wie alt sind die Personen hier? Wie alt sind die Personen? هنسمع ich bin 16 meine Großmutter ist. Ich bin mein Hund ist. نقدر نكمل؟ Sie hören jetzt. هنسمع الأعمار دلوقتي ومطلوب مننا نكمل الأرقام اللي ناقصة. يا Lerneinheit 4, Übung 8. Wie alt sind die Personen? Teil A. Ich bin 16. Meine Großmutter ist 60. Ich bin 40. Mein Hund ist 14 Jahre alt. Ich bin 18. Mein Großvater ist 80. Ich bin 15. Mein Vater ist 50. Ich bin 90. Mein Lehrer ist 19. noch einmal مرة تانية عشان محدش. Lerneinheit 4, Übung 8. Wie alt sind die Personen? Teil A. Ich bin 16. Meine Großmutter ist 60.
Ich bin 40. Mein Hund ist 14 Jahre alt. Ich bin 18. Mein Großvater ist 80. Ich bin 15. Mein Vater ist 50. Ich bin 90. Mein Lehrer ist 19. Ja. Nummer 1. Nummer 1. Ich bin 16. Meine Großmutter ist... اكتبوا يا جماعة الإجابات. Nummer 1. Ich bin 16. Meine Großmutter ist 60. طيب مين مستعد يقول لنا Satz Nummer 2 الجملة الثانية؟ مين مستعد يقول لنا الجملة الثانية؟ الو؟ تمام، الناس بتبعت الإجابات صح. جود جود جود، كل الإجابات صحيحة. تمام، wunderbar. Mein Hund ist, ja. Gut. Und jetzt sprechen wir über die Familie. طيب عايزين بقى نتكلم عن الفاميليا. Die Familie hier. Meine Familie. Hier. Die Familie beginnt mit die Großeltern. Die Großeltern, الأجداد, sind mein Großvater. Großvater und Großmutter. Großvater und Großmutter, الجد والجدة. Und hier sind die Eltern. Eltern sind mein Vater und meine Mutter. Meine Eltern sind mein Vater und meine Mutter. Und hier meine Geschwister. الإخوة والأخوات Geschwister sind mein Bruder und meine Schwester. Mein Bruder und meine Schwester. أخ وأخت. Geschwister الإخوة والأخوات. Mit E oder mit I. Geschwister. Dann meine Kinder. Meine Kinder sind mein Sohn und meine Tochter. Mein Sohn und meine Tochter. Ibn und Ibna. Und hier meine Verwandten. Meine Verwandten sind mein Onkel und meine Tante. Ja, تقريبا الحتة اللي ماشي.
meine Familie, meine Großeltern sind mein Großvater und Großmutter. Meine Eltern sind mein Vater und meine Mutter. Meine Geschwister sind mein Bruder und meine Schwester. Meine Kinder sind mein Sohn und meine Tochter. Und meine Verwandten sind mein Onkel und meine Tante. Ja? Das heißt, mein Vater heißt Hamid, er ist 27 Jahre alt, er wohnt in Kairo und so weiter. Ja? Hier, ein Mann spricht über die Familie. نعم؟ لو سمحت ممكن تترجم الحاجات اللي عملته طبعا ممكن. الكلام يعني ده؟ ممكن طبعا. ترجمه حاضر. الفاميليا، الجروسeltern اللي هم الأجداد. جروسeltern. Ja? Großvater الجد، Großmutter الجدة. Eltern sind mein Vater und meine Mutter. Vater und Mutter. الجيشwester sind mein Bruder. أنا عايزها على الشاشة تاني. لا. Ja. Großvater الجد، Großmutter الجدة. Eltern الوالدين، الفاتر والموتر، الأب والأم. Geschwister الإخوة والأخوات. Bruder Schwester أخ وأخت. Kinder الأولاد. Sind mein Sohn und meine Tochter. ابن وابنة، Tochter ابنة. Verwandten. Verwandten هم الأقارب اللي هم mein Onkel und meine Tante. Onkel عم أو خال وطنطة عم أو خال. Ja? تمام؟ Schwester أخت. أخت. Schwester أخت. Gut. Hier ein Mann spricht über die Familie. بيتكلم عن الأسرة بتاعته. فبيقول das ist mein Bruder. اللي بيوصف اللي في الصورة. Das ist mein Bruder. Er ist 24 Jahre alt. Sein Name ist Uwe. اسمه Uwe. Der Hund von Uwe heißt Pelo. Das ist meine Mutter. Sie wohnte in Berlin. Das ist meine Mutter. Sie wohnte in Berlin. Ihr Auto ist 14 Jahre alt. عربيتها 14 Jahre alt. Das sind meine Großeltern. دول جدودي. Mein Vater heißt Kurt und ist 72 Jahre alt. Meine Großmutter ist 68 Jahre und heißt Anna. Meine Schwester spielte Klavier. Sie heißt Emma. Ihre Tochter ist 2 Jahre alt. Klar? Ihre Hausaufgabe. عندكم واجب. كل واحد هيكتب لي 5 Sätze über ihre Familie. كل واحد هيكتب 5 جمل عن الفاميليا بتاعته. مش لازم معلومات حقيقية. بس المهم يكتب عن الفاميليا 5 Sätze. يعني مثلا mein Bruder heißt Mustafa, er ist 22 Jahre alt, er wohnt in Kairo, er wohnt in Saudi-Arabien und so weiter. Meine Mutter, meine Kinder. من العناصر اللي موجودة عندنا هنا. ممكن أقول mein Vater, mein Bruder, mein Mann, mein Sohn, meine Mutter, meine Schwester, meine Frau, meine Tochter, meine Eltern, Großeltern oder Geschwister. 5 Sätze وهنبدأ بيهم إن شاء الله نكست مال. كل واحد هيقول ال5 جمل. هيبقوا مكتوبين وممكن تبعتوهم على الجروب بس Sie müssen das spontan. هبدأ كل واحد وأسأله Wie ist Ihre Familie? أسرتك عاملة إيه؟ يبدأ يحكي لي عن الأسرة. Ja? Klar? Hallo, liebe Freunde, alles klar? Gut, das sind Ihre Hausaufgaben. Tamam. Haben Sie Fragen? Vielen, vielen Dank für heute. شكرا جزيلا. Haben wir heute schon Abschluss. في أي سؤال أي استفسار؟ معلش هي المرة بتتكلم عن اللهجة الفرنسي. ما تكلمناش عن نيشت.
بس اعتقد احنا ما اتكلمناش عن نشت. لا ما كناش هنشتغل. ما كناش هنشتغل. طيب اوكي ماشي، هنتكلم عن نشت دلوقتي حالا. تمام كويس انتوا قلت. Und wenn wir sprechen über die Negation, لو هنتكلم عن النفي بشكل عام هنلاقي عندنا zwei Wörter. Kein und nicht. Kein und nicht. Die Frage hier ist, wann verwendet man kein und wann verwendet man nicht? امتى تستخدم kein وامتى تستخدم nicht؟ احنا عرفنا ان في ein und eine لو عايز احولهم لنفي بحط كاين ولا كاينه، يعني بنفي اداه النكره. طب نيشت بقى، نيشت يا جماعه اقدر اقول انها بتنفي كل حاجه في اللغه. نيشت بتنفي كل حاجه ما عدا حاجه واحده، النكره. ما ينفعش اقول نيشت اين، طب ما انا اخليها كاين وخلاص. نيشت بتنفي كل حاجه ما عدا النكره. يعني ايه كل حاجه؟ يعني نوما اينس الايجن نامه، اسم العلم. Das ist nicht Mark. ما ينفعش اقول كاين مارك، واحد اسمه مارك ما ينفعش اقول كاين. انفي اسم العلم بنيشت. جود. وهنفي رقم 2 البشتمت، اداه المعرفه. لو قلت das ist nicht der Zug. nicht die Frau. بنفي أداة المعرفة بنيشت. هنفي بيها نمرة 3 البرونومن، الضمير. das ist nicht er، مش هو. هنفي بيها الادجكتيف نمرة 4 لو الصفة. das Buch الكتاب ist nicht gut. هنفي بيها البريبوزيسيونن حروف الجر اللي هو ich wohne. ich wohne nicht in Kairo. ich wohne nicht in Kairo حروف الجر. بنفي بيها الحاجة اللي عرفناها دلوقتي البوسيسيف الملكية. أقول لكم das ist nicht mein Bruder. ده مش أخويا. das ist nicht mein Bruder. يا ده معنى إنها بتنفي كل حاجة. أي حاجة عايزة أنفيها. على فكرة بنفي بيها كمان زيبن الأدفيرب، ظرف الزمان والمكان. nicht dort مش هناك. لو قلت nicht heute مش النهارده، ظرف الزمان والمكان. يا وهتلاحظوا حاجه مهمه، ان انا لما جيت انفي نيشت بحطها قبل الجزء اللي انا عايز انفيه مع اسم العلم. نيشت مارك، نيشت دير تسوج المعرفه، نيشت اير مع الضمير، نيشت جوت مع الصفه نيشت جوت، نيشت ان مع حروف الجر، نيشت ماين الملكيه، نيشت دوت، نيشت هي. بحط نيشت قبل الجزء اللي انا عايز انفيه. كلار؟ في حاجه مهمه جدا، ان نيشت بتنفي الفيرب، بس نيشت لا تأتي أبدا قبل الفيرب. إيش أربايته، والله لو بعد ما تخلص عايز تنفي بقى إيش أربايته نيشت. في الغالب يا جماعة لو عايز أنفي الفعل أحط نيشت في آخر الجملة. إيش أربايته نيشت، ما بشتغلش. يبقى نيشت بتيجي قبل كل حاجة ما عدا الفعل، تيجي بعد الفعل. يا كلار؟ Sehr gut. Sehr gut. dann ja اتفضل. لازم حضرتك على حاجه الار او الاي والان يعني
لو جم ورا بعض بينطقوا ازاي؟ الآ والإيه والإن. الآ والني أو الإيه والني اللي هو الإي يعني والإن. الإيه والإن. طب حضرتك ممكن تكتبها، يعني اكتب لي كده تقصد إيه الحروف؟ الإيه والإن. الإيه عادية والإن عادية، ما أظن ما فيهاش مشكلة. زي فونن ايه ان، دول ما فيش فيهم مشكله خالص. طب ايه معلش هو برضه الاوديو احنا مش عاوزه. نعم. الاوديو، ما انا حطيت لحضراتكم سكرين شوت على الجروب اللي موجود عليه الاوديو، ممكن تعملوا له داونلود، هتلاقيها على الجروب. تحت اللينك ده مش موجود، مش اكزيست يعني. حضرتك هو في حاجه ثانيه اللي انا عرفت احمل منها الحاجات دي، بس كانت تورنت، وكانت كل اينس ايوه بالظبط. ايوه تمام. طب ما دي كويسه. حضرتك ما عرفتش تحمل منها؟ طيب يعني حضرتك محتاج لينك دايركت صح؟ مش شرط دايركت، يعني ممكن يكون عادي اي حاجه. طيب هو ملف التورنت فيه مشكله؟ ليه ما حملتش؟ ليه ما تحملش؟ حطيت فيو تورنت على طول. تمام ماشي. اوكي جود. نوخ فراجن. هنلاقي يا جماعه تمرين في الاربايتسبوخ على نيشت اون كاين، يا ريت يتحل نيكست مال. هجيب لكم حالا التمرين ده ويبقوا وروني الاجابات بتاعته. مومنت جماعة. الاربايتسبوخ باكد ان الاربايتسبوخ مفيد جدا طبعا. Nicht und kein hier. التمرين auf Seite 121 صفحة 21 رقم 11 في الاربايتسبوخ هنلاقي تمرين nicht oder kein. امتى استخدم nicht وامتى استخدم kein. تمام. المفروض ان احنا هنحل في الاربايتسبوخ، وهتلاقوا طبعا شرح لادوات الملكية. يا هي ich mein du dein، وامتى احط ايه مع الضمائر، ونيشت alles bis Seite 28. المفروض نحل في الاربايتسبوخ لصفحة 28. تمام. Haben Sie vielen Dank. Ich wünsche Ihnen viel Erfolg und viel Spaß mit Deutsch lernen. Und natürlich immer wieder freut mich, dass ich mit euch hier wieder. سعيد جدا بوجودي معاكم النهارده. وطبعا مش محتاجين اقول لكم كل مره ان فعلا بتتحسنوا كل مره عن اللي بعدها. عن اللي قبلها. اسمح لي بس. اتفضل. هلا. اتفضل. هو ممكن بس حضرتك تقول لي الايتمز اللي احنا خدناها النهارده ايه، او اكتبها بس عشان اعرف. تمام. هقول لحضرتك يا دكتور. هي احنا بدأنا ب ادوات الملكية ماين وداين يور und الحاجات دي. تمام. ادوات الملكية، وبعد كده الارقام. ايوه الارقام ماشي، انا حضرت شويه منهم. تمام. وبعد كده الفاميليا. طيب حضرتك بقى معلش والله معلش. ونيشت طبعا في بس بالله عليكم لو تنزلوا لنا بقى الحلقه تسجيل الحاجه دي بقى. حاضر. المحاضره عشان نمشي معاكم يعني، بس يا ريت. حاضر يا دكتور. حاضر. تمام. حاضر يا ماشي. متشكرين يا ريس. اوكي تمام. نوخ فراجن.
28 في الأربعتسبوخ صفحة 28 اللي مفتوحة دي فيها الكلمات فاميليا وفاميليا نامه جشفستر und so weiter. وما ننساش ان كل واحد هيكلمني عن العائلة بتاعته في البداية. ده هيبقى سبريشن اورال. كل واحد هيبدأ يقول لي meine Familie. Ja? Okay, haben Sie vielen Dank. حد عنده أي سؤال؟ Ja, tschüss, guten Abend. Bis bald.